ڪارا ڪبوتر مان هر هر اڏاريان ههڙي سڪندر مان تنهنجي ڪري ڪو رشتو ئي نٿو اچي ٻيو مهينو ٿي ويو ماکي پاڻ ڇوڪري جي فيس ڏيڻي آ. ادي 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 گل ادي گل الله ڪري خوش هجين ڀيڻ بسم الله. ها خوش آن خوش، ڏسين ٿي ته مهانگائيء ڇڏيو آ ماري. بس آئون به آيس پئي ته ڏٺم نجما به ايڏهين توڏانهن پئي آئي، مون چيو هل ٻئي ڀيڻيون گڏجي هلون ٿا. ڇو هي وٽا کنيا اٿو، توهان پنڻ نڪتيون هو ڇا؟ ادا ادي هاڻي توکان پنڻ تون ڀيڻ آن، ڀيڻ وٽ ماڻهو نٿو اچي. مان ڏي آيون هو، ڇا جي لاء ڇا کپيو؟ ادي اي مهمان سڄو ڳوٺ اچي لٿو آهي. ها وري چيو فرمائشون ته مڇي کارائي مڇي کارائي مائي مڇي به ورتم هاڻي انهي ۾ گيهه ذرو پوي گيهه هيو ئي ڪونه گهر ۾ سو تو وٽ ٿانء کڻي آئي آهيان سو ادي ٿورو تيل ته ڏجانء ته توکي جڏهن پئسا نه هيا تيل جا ته تون وڃي مڇي ورتي. انهن چيو نه ادي مڇي کائينداسين مڇي کان سوا نه هلي پوء هاڻي سگهنداسين. تيل ڏسين ٿي مهانگو ڪيترو آ ڪاٿي وڃي پهتو آ وري هي شهباز جو قهر ڪيو آ توکي مان ڇا ٻڌايان ايڏي مهانگائي به 500 رپيا ڪلو مان ٽيون ڏينهن گهرايم اڌ پاء ها اڌ پاء بس اهو ٽيپو ٽيپو وجهي پاڻي وجهي ڪري مان پاڻ اهڙا چانور چاڙهي کاڌا مين توکي ڇا ٻڌايان ڀت نلو پاڻي وجهي ڪتو ئي نه کائي سڄي رات. گلان اسان تو وٽ اميد کڻي آيا آهيون مونکي پاڻ اٽو کٽي پيو آ مان مليم پئي ته مڙئي ٻن پيڙن جو اٽو هيو ٿورو. وري تون اٽي لاء آئين آن؟ ها مان وٽ ڏسين نه ٿي ته راشن لٿو پيو آ مان هان شهباز شريف جي زال ته مان ڏي وري سود هڪڙي به آئي آهي تون وري هڪڙي پاڻ آئين آن هڪڙي وري هن کي وتيون آئين آن. اڳ ۾ آئي پئي هو اڳ ۾ ئي پئي آئي پر هل تون مون کي گيهه ڇو مان ٽرڪ لهرائي ها توکي گيهه مان ڄان ٿي ها توکي ڄان ٿي ها هاڻي ها توکي ها مان ڏي به مڇيء جي پليٽڙي موڪلجان ڪراڙي جي لاء کوڙ ٿي حياء جي لاء پاڻ جي ايترو ئي ديڳڙي ڀرجي وئي. ها. ڪيڏا ڪنداسين ايڏو. ائي ادي ايترو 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 تيل نه ادي آئون کڻي نٿي سگهان شابس. هاڻي کڻي سگهين جا نه کڻي سگهين مڇي چاڙهين جا تئو ملين پنهنجي منهن تي. مان پاڻ چوانء ٿي ته مهانگائي ڪيڏي آ وري رنن کي بک ته ڏسو وري مان ڏي ڀڄنديون آيون آهن. هي ڏس هي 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 ها کوڙ ٿي حياء لاء. هي ته ايڏو آ جو ماڻهو پاڙي ۾ ورهايو وڃي ها. ها ديڳ چاڙهيو وڃي ذري هن کي به ڏجانء هن مئو. هاڻي انهي مان آئون مڇي ۽ به بس ترندس گلان توکي به توکي ٻڏي نه پئي مري ايڏو کڻي تيل ڏنو اٿئي جو پاڙي ۾ وڃي ورهايو. توکي شرم آيو ته وٽو کڻي آئين آن اٽي جي لاء تون نه ٿي ٻڏي مري ڪاٿي توکي ڪو دڳ هٿ نه آيو ته گلان جو گهر توهان کي ئي لڳو آ ته ڪتو ٻلو گلان جي گهر ڀڳو اچي. او ڇا تون اسان کان ڪانه وٺندي آهين ڇا؟ ڪڏهن مان توهان جي در تي آئي آهيان ڇا؟ مون کي الله جا گنج هن، الله سائينء مون کي گنج ڏنو آهي، توهان جهڙيون منهنجي در تي اچن ٿيون نه وٺڻ. او هي گنج ڏنو اٿس، هي گنج، هي ڏس. مان توکي ٻڌايان ڳالهه ٻڌ، تيل اهو کوڙ اٿس، هن ۾ جو وجهندينء چار گلاس پاڻيء جا ته چانور رجي ويندا، جا وجهيس گهڻو پاڻي ڪيو ڀت، پوء ٺوٺين تائين کائو، ها ڪجهه منهن کي مليو، ڪجهه کائو. ڌوڙ پئي اٿو منهن ۾. فضيلت آ اسان ايڏي اميد کڻي تو وٽ آئي هيس ته ماسي گلان پوري پاڙي ۾ مشهور ها آ مشهور آ پاڙي ۾ سڄي ۾ جو گلان ٿي حرام جو پئسو آ مان الائي ڪيئن رشتا ٻه مهينا ٿيا آهن ڪو رشتو ئي نه ٿيو آ. بس ادي ڏاڍو مون توکي توکي پهرين چيو کڻي ٿي هلان کڻي نه ٿي سگهان شابس اٿئي. ها ها شابس ذرو به ڏنئي. ذرو به حياء به ڪونهي ڪو ها نه ڏيسان ها تون هل ڪونهي ڪو اٽو هل هل اٽو ڪاٿي پهتو آ وڃي آسمان تان اٽو وٺڻ آئي آ. ائي ادي ائي تون ته ٿورو چئه ڏيس ته ٻه ائي ٻڌ ٻه ٻن مانين جو ڏينس گهڻو. ڪونهي ڪو اٽو ڪونهي ڪو وائپر جهڙو منهن ته ڪيون بيٺي آ اٽو کپي اٽو کپي هل هل ڪانهي ڪو اٽو. اٽو ته ڇٽو وري مٿان وري بيستي به ڪري. ها ادي هل مان ته عزت واريون هجو ها ته گلان جي در تائين نه اچو ها ها. هاڻي تون به اچجانء اسان باهه ڏئي ساڙيانء هل ڪني هل ها ڏنومانء هلو ڏنومانء نه حياء لاء اهو تيل ذرو مليو پنهنجي منهن تي ويهي ڪري باهه ڏئي ساڙيان اسان کي غربت ڇڏيو ماري او ابا ڪاٿي ڏني منهنجا ابل گلا تنهنجا نصيب او نه بي آسرو نه the آسرو ابل رڙي هاء هاء ڪو ڇوڪرو اچي ته بوتل گهرايانس.